набераи холаи Сангинамоҳ ба мо қисса кард, ки эҳтимол калонтарин оила хонаводаи бибии онҳо маҳсуб меравад, ки дар деҳаи ҳилмонии ноҳияи Рашт зиндагонӣ мекунад ва шояд яке аз бузургсолтарини бонувони ин водӣ низ ҳамон кас бошад, ки то ҳанӯз сиҳату бардам ба тарбияи каберагон машғуланд. ба хотири ин модари 100сола, ки соҳиби 12 фарзанд, 93 набера, 204 абера, 15 кабера ва ба тазвир ҷамъулҷамъ 324 баргу реша мебошанд, роҳи тӯлонӣ пеш гирифтем ҷониби манзили бибии Сангинамоҳ Манғитова. ба деҳаи ҳилмонӣ мо шаб расидем. ба фикрам касе ҳанӯз аз омадани мо хабар надорад. ҳама дар хонаҳои гарм нишастанд, ҳарчанд ки кӯча ҳаво сард аст, чун дар замин барф хуфтааст. вале баҳор омадааст ва эҳсос мекунем, ки мардум бо дилҳои гарм, бо чеҳраҳои пуртабассум моро пешвоз хоҳанд гирифт. сафари мо ба ин водӣ ба аввалҳои моҳи март мувофиқ омад. дар он ҳангом, ки ҷавони дилдодаи шаб сӯи деҳаи нозанини ҳилмонӣ акнун оғӯши муҳаббат боз намуда буд, мо ҳам расидем пушти тирезаи манзили фасонавии хонаводаи холаи Сангинамоҳ. ба қавле аз ташрифи меҳмонҳои ногаҳонӣ ҳам хоби шаб парид ва ҳам аз деҳаи ҳилмонӣ. рӯз шуду аҳли ин хонаводаи бузург, ки ба назари мо мисли сокинони як шаҳрча менамуданд, як як ба хабаргирии модарбузургашон меомаданд. ин ҷо на тӯй аст, балки имрӯз модарбузург Сангинамоҳ ҷашн доранд. ҳар сол фарзандон дар ҳамин хонадон иди модаронро дар якҷоягӣ бо модаркалон ҷашн мегиранд ва ҳар кадом ба хотири модарбузурги хирадманди худ ҳадияи идонае пешниҳод месозад. بینایی پندی ما در دل پسند است، کلامش بهری ما دنیای پند است. سری خم را فرود آور به نزدش، هوای پندی ما در دل پسند است، هوای پندی ما در دل پسند است. به نازی مادری ما ناز بخشیم، برازی مادری ما راز بخشیم. به ما بخشیده ما در هستی خیش، به او بالو پری پرواز بخشیم، به او بالو پری پرواز بخشیم. سرودی خیش را بخشم به مادر، درودی خیش را بخشم به مادر. اگر باشد رضا از من خداوند، وجودی خیش را بخشم به مادر، وجودی خیش را بخشم به مادر. مادر ما فرزندای خوب به وای رساند. من دویم تاکید میکردم که خب مهنت دوست باشید، در کارهای جمعیتی فعالانه اشتراک کنید. خب با من حد و همسایه رفتار نیک داشته باشید. 2 نفرمون من آموزگاریم، در دوام چندین سال شد که من همچون آموزگار در مکتب همین دیها کار میکنیم. من یک برادر دیگرمون رئیسی من همین خوجگی دهقانی همین قشلاق شده کار میکند. خب بود برادر دیگرمون خب اینای کفشیرگر شده کار میکند. خلاصه که اونها هم اختصاصهای گوناگون از خود کردند و امروز خب با نفع دولت جمعیت کار کرده ایستادند. مادر بزرگ سنگینموح تاریخ عجیب زندگی دارد که پاره پاره آن را از زبان خودشان میخواهیم پیشنهاد شما گردانیم. اگر با ما بودن میخواهید پس رفتیم نزد بیبی سنگینموح. بیبی جان،
ایدای بهاری مبارک باشه، ایدی مادر، ایدی نوروز که در پیش استاده است مبارکتون باشه. خدا مبارک. امام علی را پروردگار برکتی و الهی خداوندان ساک و سلامتش داره و ای فرزندان سیرش کنه و با دولت زیاد کنه و با دولت سولتش کنه و نومی ما را یافته براورده کافته با دولت باشه پروردگار 18,000 عالم. خب بیبی جان، همین دوره کودکیاتون چه خیلی گذشت؟ دوره جوانی ها، همین ایدای نوروز، ایدی 8 مارس او وقتا قید میکرده؟ ها که کمککی میکردن ها. خیلی که همی گوشتین میگرفتن و انکی دامو سری صحن میشیستن و شکر داشت کرده داشت چیزی داشت میبردن همونجا میخوردن همونجا بازی میکردن و چک چک میکردن و میشیستن و میخیستن و این همی تریبی کردن. دخترها حافظی نمیکردن؟ رقص دخترها در خونه ها میکردن و انا مردکا میکردن. دایره زنی و حافظی هم میکردن میکردن دخترها میکردن. همون وقتا یکم سرودا و یکم ربایی و در یادتون است؟ مالی بچم باشه و در سرمندم حولینی بچم باشه و بگم گردم بالینی بچم باشه و سرممونم پنجه بچم باشه گلا کاشونم تای پاگای بچم باشه برای جونم. من در دختریان بگویم. آفرین. سنگک چینم لبیده دو تو دکنم ادرس خرم میبه بچم جوم کنم ادرس چندای بخوی ادرس چندای رفتنی بچم مای پنجای. آفرین، تشکر زیاد. آنها 4 نفر بودند، 2 برادر و 1 خواهر و مادر. زیر فشار روزگاری وزنین همون ایام به وایه می رسیدند. چون بزرگ شدند جنگ آغاز شد. جنگ خانمانسوز انسان کش. 1 برادرش را به نام و نشان ساخت و برادری دیگر را از 2 پای محروم ساخت که او نیز بعد از برگشتن و سپری شدن سالها فوتید. طبیعی است که مادر نیز بعداً از این دنیا رخت سفر ببست. سنگینما خود را دیگر تنها حس می کرد. کسی نبود که رازشنوش باشد و در تنگنای زندگی برایش مصلحت بدهد. همان ایام آرزوی صاحب فرزندان زیاد بودن را می کرد. جای خالی برادران و والدانش را پر کردن می خواست و همین طور هم شد. او جفا و عذاب زندگی کوهستان، به وای رسانیدن فرزندان خردسال، کار سنگین کلخوز و غیره را بر خود روا می دید، ولی دیگر تنها بودن نمی خواست. همین بود که صاحب 6 دختر و 6 پسر شد. با گفتن شما بسیار یک دختر هنرمند بوده. بله همونطوری ها نبودم نمی رفتم. خیلی ما گولک دار بودیم مخی نمیتونستیم که اونجا رفته و مونده و از همون دوره نوروز، همون نوروز ایام جوانی تون، دوره های دختری تون، چی چیزش برای شما بسیار خوشایند بوده در خاطرتون موند؟ خیلی که مردکا دیده بودن، زنکا دیده بودن، زنکا در خونه ها میکردن، مردکا در سر صحن میکردن، گوشتین میگرفتن، چک چک میکردن، بازی میکردن، آب و طعام دنیا میبردن، کرتا و آفویش کرده و ویش و تله و ویش شکر و همونجا میبردن میخوردن، چک چک میکردن، میشتن، گوشتین میگرفتن مردکا و نوروزی که حاضر قید میشود در این سال و زمان در نظر شما میبینه چه خیلی میگذره میفهمه؟ میبینه. حاضر چی کارو میکنن اکو؟ اکو با همون دخترها میرن در مکتبا میکنن و زنکا گن میکنن در خونه میکنن و میخرن و میگیرن و میخندن و خیلی بازی میکنن با میخزن به خونه هاشون میرون.
برای شما همه همی کروی نوروزی خوشایند است پسنده؟ همه شسته اینا هسته. ما هم فورا میریم با کتیشو بو میکنیم. همین دوره استقلالیت میگن همین چیزا میفهمه. میفهمم. در نظر شما زندگی چه خیلی شد نظر به همون سالهای پیش؟ حالی خوب است یا پیش؟ حالی خوبه پیشتا چی بود چی نبود. خدا برکت امام علی را ای فرزندان سرش کنه دولت چه با این زیاد کنه پروردگاری کریم. چی بود پیشتا که قوم کی بود جوی و همتری بود. من یه مادر داشتم همه وقت گولکبونم بود. با من میرفتم در این مردک جماعت بود میگفت تا زنش نره ما نمیریم. میرفتیم با اوچم اونجا گولکبونی میکردم میشیشتو. بعد ما میرفتیم درو میکردیم کلن میکردیم. یه حیوان داشتم اونجا مردوه باید در زبانمون بوده. ما میرفتیم میدرویدیم. کم اسکری بردن او بیدرک شده. کم اسکری بردن لینگوش کلتر شده اومد اینجا. او زنی هنرمند و کدبانوی خوب که بود همه چیزی دانسته و آموختهش را بر فرزندانش می آموخت. شبانگاهان پیوسته رشته می رسید و نقش دوزی می کرد. سری هر کوکی سوزن نقش آینده گوارای دختران و بچه هایش را گلریزی می نمود. همگی با خیال های شیرین دوران جوانی می راند. همی کسبای خوبی همی نقش نگاری را ما همش همی کمپیلی خشتمان یاد گرفتگیم. وای وقتی که ماها را یاد داد ماهای کارا را کردیم در بین همدیگریمون گذروندیم. با بعد ماها اینا مقصد که اینا کلنای ما دخترای ما همی کارا را تلاش دارن که پیش برن به همدیگر با بکنن یاد گیرن. اینا می خیلی همین کمپیل میشونن نویروش کلنای ماها را با خودمون هم ایثر نشون داده شده. همین کارا ما پیش برده شدیم در همین بین همدیگریامون. اول خیلی مقصد که ما را همین خشتمان یاد میداد نمیتونستیم دختر با ما را قینی میافتاد. وقتی که یاد گرفتیم همه کار خیال کردیم که دما آسون افتاد برای که یاد گرفتیم ما را یاد داد. سینم با بلندی ها تو را یاد کنم آیم به گذرگاه تو فریاد کنم فریاد کنم بر من جواب ندهی عمرم به تماشای تو برباد کنم. من ششته بودم که یار آمد سحری پوشیده لباسی سوزه مانند پری. همین من اومد یا بار خدا به یار خوابم نبری یک دیدنی روی یارم خوابی سحری نموری کلون سایه برخ سار کنم نادیده من از قهری دیدار کنم نادیده من بر تو ملامت کردنه ملامت گره با غم گریفتار کنم. آچه جون برای روزی مادران تبریک و مبارکباد میکنیم به عمر دراز بپوشی و کتگی کنی در سال سری فرزندان. 8 مرد یعنی روزی مادران ای پیش اومده ایستاده روزی عیدی اجدادان ما نوروز به نوروز برسید عمری به حاضر بگیم. زحمت‌های کشیده و سابقه کاری مادر بزرگ سنگین ماهماغیت و را نه تنها فرزندانش بلکه اهل دیه و جماعت تگابه نیز قدرشناسی می‌نمایند. آخر این بیبی زحمت کشیده ما در آزمون مادری بهترین که بخشیده به جشن مادران دایر گشته است سزاوار جای اول شده است. امروز با پیشواز جشن بانوان مرا عید نوروز خوشایند در تمام
ҷамоатҳои ноҳияи мо озмуни кадбонаҳо, озмуни модарон гузаштаи сода аст. мо имрӯз аз номи ҳамин ҷамоати дараи Тагова шуморо барои ин рӯзи модарон табрик намуда ҳамин тӯҳфаи ночизро ба шумо тақдим мекунем. илоҳо 100 соли дигар зинда бошед, дар тори сари навберҳо бошед. рӯзе ки ба деҳаи ҳилмонӣ меҳмон гаштем, ба мо хабар доданд ки дар ин деҳ мӯйсафедони хирадманд ва ҳунардӯсте зиндагонӣ мекунанд ки қисме аз эшон фарзандони ҳамсабақони модарбузург Сангинамоҳ мебошанд. фарзандони ҳамдарсҳои бибии Сангинамоҳ хостанд бо замзамаи як суруд ки хотироти айёми ҷавониҳошонро тоза месозад, кулли бонувони кишварро, инчунин бибии Сангинамоҳро низ бо иди модарон табрик бигӯянд. мо ҳам не нагуфтем, чун хотири ин пирони бо тадбир баландӣ кард. چو سیادم که سیدمم بدام دیگر است امروز چو زنبور عسل شهدم به کام دیگر است